अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता। अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह वाले हैं जो अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। अजीम शान, फ़कीदुल मिसाल, आलमी 11वीं शरीफ सुभान अल्लाह। जे इनकात पीरी तरीक़त पीर साईं सैयद मोहम्मद आसिफ अली शाह जिलानी सुभान अल्लाह। खे मां दिलि जी गहराइयुनि सां मुबारक पेश कयां थो ऐं स्टेज ते वेठल जलवा अफ़रोज़ सैयद सादात, मशाइख उज़ाम व उलमाए अहले सुन्नत, उशाकान मुस्तफ़ा व गुलामान अहल बैत। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। व गुलामान अहल बैत। सुभान अल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह, ही उहा अज़ीम महफ़िल सुभान है, उहो अज़ीम इज्तिमा है। सुभान सुभान। हिन इज्तिमा में सभु सुभान सुभान। अॼु सचा हैदरी वेठा आहिनि। सुभान सुभान सुभान। हिकिड़ा उहे हूंदा आहिनि, सिर्फ़ हैदर हैदर, अली अली कंदा आहिनि। उन्हनि में मौला अली साईं जी सीरत न हूंदी आहे, पर जॾहिं अॼु दरगाह आलिया रानीपुर शरीफ जे पिंडाल ते जॾहिं हिननि ग़ुलामनि ते, सचनि हुसैननि, सचनि हैदरनि ते नज़र पए थी, सुभान सुभान। त पोइ चवणो पवंदो त हे अलीअ जा आहिनि, हे सचा ग़ुलाम अलीअ जा आहिनि ऐं अली हिननि सचनि ग़ुलामनि जो आहे। बेशक, बेशक। सभु तारीफ़ूं अल्लाह ताला जे लाइ आहिनि, जेको ख़ालिक़ मालिक आहे। सुभान। अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे। हे असां सुन्ननि जो मज़बूत अक़ीदो आहे। बावाज़े बुलंद चओ। सुभान अल्लाह। चओ, अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे। हथनि खे परचम बणायो। चओ, अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे। चओ, अल्लाह वहदहु ला शरीक आहे। बावाज़े बुलंद चओ। अल्लाह वहदहु ला अल्लाह वहदहु ला शरीक आहे। अल्लाह ताला जी कुदरत बेमिसल बेमिसाल आहे। बावाज़े बुलंद चओ। अल्लाह ताला जी कुदरत बेमिसल बेमिसाल आहे ऐं तमाम दुरूद ओ सलाम आका अलैहि सलातो व सलाम सुभान अहमद मुज्तबा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, जन जो शान मकाम अफ़ज़ल ओ आला, बुलंद ओ बाला फरमायो आहे। बेशक, बेशक। अल्लाह ताला पंहिंजे प्यारे हबीब जे उम्मत जे वलियनि, सालिहीन, मुत्तकीन वलियनि खे पंहिंजी अता सां वॾी ताक़त अता फरमाई आहे। बेशक, बेशक, बेशक। सरकार जे उम्मत जा कामिल वली इस्लाम जी हक़ानियत जा दलील आहिनि। सरकार जे उम्मत जा कामिल वली इस्लाम जी हक़ानियत जा दलील आहिनि। बेशक। अल्लाह ताला असां अहले सुन्नत जमात खे अल्लाह जा कामिल वली, इस्लाम जी हक़ानियत जा दलील नसीब फरमाया आहे। बेशक, बेशक, बेशक। اها اسان اهل سنت جماعت تي الله تعالي جي خاص مهرباني آهي. الله تعالي پنهنجي ڪامل ولين کي جيڪا طاقت عطا فرمائي آهي، الله جا ڪامل ولي الله تعالي جي عطا سان جاٿي چاهن اتي پهچي سگهن ٿا. عرض ڪيم، الله جا ڪامل ولي الله جي عطا سان جاٿي چاهين ته اتي پهچي سگهن ٿا. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. سبحان الله سبحان الله. الله تعالي فرمائي ٿو جنهن کي ڪتاب جو علم هيو، آصف بن برخيا عرض ڪيو مان اوهان جي سامهون ان تخت کي حاضر ڪندم، اوهان اک بند ڪري کوليندؤ ته تخت اوهان جي سامهون حاضر هوندو. سبحان الله سبحان الله سبحان الله. الله تعالي قرآن مجيد ۾ بيان ٿو فرمائي حضرت سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪيترو شان آهي، جڏهن بي بي بلقيس ملڪه سبا پنهنجي فوج وزيرن سان گڏ يمن ملڪ کان بيت المقدس جي طرف رواني ٿي ته سليمان عليه السلام پنهنجي دربارن کي حڪم فرمايو بي بي بلقيس جي اچڻ کان پهريان ڪير ان تخت ڪير ان تخت کي اسان وٽ حاضر ڪندو. سبحان الله سبحان الله سبحان الله. جنن جي بادشاھ جي منهنجا سائين. جنن جي بادشاھ عفريت جن عرض ڪيو قال عفريت من الجن انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. سبحان الله سبحان الله. عفريت جن عرض ڪيو. حضرت سليمان عليه السلام جي خدمت ۾ عفريت جن عرض ڪيو، مان بي بي بلقيس جو تخت اوهان جي خدمت ۾ حاضر ڪندم. سليمان عليه السلام فرمايو، ڪيتري دير ۾ اهو تخت حاضر ڪندين؟ عفريت جن عرض ڪيو، اوهان جي اٿڻ کان پهريان، اوهان جي اٿڻ کان پهريان ان تخت کي حاضر ڪندم. حضرت سليمان عليه السلام فرمايو، اڃا ان کان به پهريان جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ ذرا غور ڪجو، حضرت سليمان عليه السلام ڇا فرمايو؟ حضرت سليمان عليه السلام فرمايو، اڃا ان کان به پهريان جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ سليمان عليه السلام جي امت جي ولي آصف بن برخيا عرض ڪيو، قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. سبحان الله سبحان الله سبحان الله. آصف بن برخيا عرض ڪيو، مان اوهان وٽ اهو تخت اک بند ڪري کولڻ کان پهريان حاضر ڪندم. سبحان الله سبحان الله. سليمان عليه السلام جي امت جي ولي حضرت سليمان عليه السلام جي امت جي ولي بي بي بلقيس جو تخت يمن جي ملڪ کان يمن جي ملڪ کان هزار ميلن جي فاصلي کان شهن ڪوٽن ۾ بند ٿيل تخت کي اک شنڀ ۾ حاضر ڪري ته ڪري سگهي ٿو. هي سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪمال آ. سرڪار عليه الصلوة والسلام جي امت جي ولي جو ڇا ڪمال هوندو. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري نعرہ دين. شير حسينيه. يقينن الله تعالي جي عطا سان، سڀ الله جي عطا آهي. بيشڪ بيشڪ. يقينن الله تعالي جي عطا سان الله جا ڪامل ولي جاٿي چاهين اتي پنهنجي غلامن وٽ پهچي سگهن ٿا ۽ پنهنجي غلامن جي مدد به ڪري سگهن ٿا. اسان کي اڄ هن محفل مان علي وارا آئو نه هٿن کي پرچم بڻايو. اسان کي هن محفل ۾ محبوب سبحاني، قطب رباني، حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي روحانيت جي خوشبو اچي رهي آهي. بيشڪ بيشڪ. خوشبو اچي رهي آهي نه؟ بيشڪ بيشڪ. چئو اڄ سڀ اسان دستگير جا غلام آهيون. بيشڪ. متان ائين سمجهين اي هرڻا ڍرڻا خبردار ٿي پنهنجي زبان کي بند ڪر ته اسان حسيني نقشبندي اري دلا پنهنجي زبان کي بند ڪر. گهر. حسيني نقشبندي پيران پير جون جيتريون يارهيون يارهيون ملهائيندائون اوترو جي منهنجا سهڻا. پنهنجي مريدن کان پٽيندو کائيندو آ دلا. سائين آصف علي شاهه پيران پير جي نالي کي کارائيندو آ هي وٺندو ناهي پيران پير جي نالي تي ماڻهن ۾ ونڊ تقسيم ڪندو آ. بيشڪ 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 گهر ٻڍل. سائين آصف علي شاهه اهو سنڌ جو مرد مجاهد آهي. گهر ٻڍل. جنهن خدا جو قسم حيدري تلوار کڻي حيدري تلوار کڻي هن ۾ مولا علي جو سچ خون آ جنهن حيدري تلوار کڻي يزيد ڪوفت کي للڪاريو آ ۽ خبردار ٿيو غوث اعظم جو ٻچڙو اڃا هن سنڌ ڌرتي تي زنده. حيدر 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 حيدر. گهور ٻڍل. علي اسان جو آ، علي اسان سيدن جو آ، ذرا ملا مولوي ذرا خبردار ٿي پنهنجي زبان کي بند ڪر، تون علي جو ذڪر اسان کان بند ڪرائي سگهندين نه، تنهنجو ڏاڏو پڙ ڏاڏي ۾ نه ڪرائي سگهيو ته تون ڇا ڪرائي سگهندين، تنهنجي پڙ ڏاڏي جا ڏاڏي جا هڏا ڳري ويا، ختم ٿي ويا، تون ختم ٿي ويندين، علي هي اڄ به زنده باد آ، علي جا غلام اڄ به زنده باد آ ته قيامت تائين به مولا علي جا غلام زنده باد ئي زنده باد هوندا. نعرہ حیدری يا علي. شیر حسینیت زنده باد. گهر ٻڍل. سرڪار فرمائن ٿا، هڪ حديث بيان ڪندم، مان پوء پنهنجي ابي پنهنجي مولا جي شان تي هلندم. هلان هلان. عن انس قال قال رسول الله صلى الله عليه وسلم ان لله عبادا يعرفون الناس بالتبسم. روايت آهي حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، الله جا ڪي ٻانها اهڙا آهن جيڪي ماڻهن جي ظاهر و باطن کي الله جي عطا سان ڄاڻي وٺندا آهن. بيشڪ بيشڪ بيشڪ. جڏهن سرڪار جو فرمان آ ته الله جا ڪي اهڙا ٻانها آهن ته ماڻهن جي ظاهر و باطن کي الله جي عطا سان ڄاڻي وٺندا آهن، يعني الله جي ولي، ڪامل ولي، بلڪه ولين جي سردار محبوب سبحاني، قطب رباني، غوث صمداني کي پڪارڻ، اچو پڪارڻ، اڄ اسان سچن غلامن جو ڪم آهي ته الله جي عطا سان ان اسان غلامن جي مٿان مهرباني فرمائڻ محبوب سبحاني قطب رباني جو ڪم آهي. سمجهو سمجهو ڀيڄ دستگير. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير او فقير ڏسو پيا ڪٿان ڪٿان ڇا چون پيا. چي سائين قمبر وارو سهڻو دلبر دستگير کي نٿو مڃي. مان چيم خدا جي عزت جو قسم آ ملا دستگير جي نالي تي پٽي کائيندا آهن. قمبر وارو سهڻو جا بجا دستگير پاڇا پير جو جهنڊو بلند ڪندو آ. تنهنجو پير منهنجو پير. نه نه هٿ مٿي اهڙا کڻ جو انهن کي خبر پوي ته دلبر دستگير سان پيار قمبر وارو سهڻو ڪهڙو ڪندو آ. دنيا کي خبر پوي ملا پٽيدان علي جا ٻيٽا خيرات هلائيندا آهن. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. ڀيڄ دستگير. اي هرڙا ڍرڙا! ذرا خبردار ٿي ته متان ائين سمجهين ته سائين محمد آصف علي شاهه هي نعرو هنيو تنهنجو پير منهنجو پير پر مان هي نعرو هڻائيندم پيرن جو پير. دستگير. آواز بلند چئو پيرن جو پير. دستگير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. دشمن جي دل ۾ تير. دستگير. دشمن جي دل ۾ تير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. دشمن جي دلن ۾ تير. دستگير. دستگير. دستگير دستگير ڍور ڀنل. دستگير به اسان جو آ تون ائين نه سمجهه خبردار ٿي اي دزمون خبردار ٿي دستگير جي نالي تي مال کائي کائي ڍڳو ڍور ٿي پيو آ اڙي دستگير به اسان جو آ ته داتا به اسان جو آ شاهه عبداللطيف ڀٽائي به اسان جو آ ته لال شهباز قلندر به اسان جو آ، راڻي پور وارا به اسان جا آهن ته ڀرچونڊ شريف وارا به اسان جا آهن ته مادري شريف وارا به اسان جا آهن. ڀيڄ دستگير ڀيڄ دستگير. سرڪار حيدر ڪرام. گهور. سڀ درگاهون اسان جون آهن، اسان انهن درگاهن جا غلام آهيون. متان ائين سمجهي ته حسيني مرشد حسين قمبر واري جا غلام غوث پاڪ کان به پري آهن. اري غوث پاڪ کان تون اسان پري ناهيون، تنهنجي دل، تنهنجو ظاهر ۽ باطن غوث پاڪ کان پري آهي. شير حسينيا شير حسينيا. زنده باد. نعرو هڻ نعرو هڻ مولوي صاحب پيرن جو پير پيرن جو پير پيرن جو پير هر سنيء جو پير هر سنيء جو پير هر سنيء جو پير. دستگير دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير. سرڪار فرمائن ٿا، عن ابي سعيد الخدري عن النبي صلي الله عليه وسلم انه قال انه قال ذرا غور سان ٻڌو انه قال اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله. سبحان الله سبحان الله سبحان الله. ثم قرأ ان في ذلک لآيات للمتوسمين. سبحان الله. باواز بلند ته چيو سبحان الله. سبحان الله. عش المتفرسين. روايت آهي ابو سعيد خدري کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو مؤمن جي فراست مان ٿجو ڇو جو اهو مؤمن الله وارو ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. بيشڪ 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 بيشڪ. هي مؤمن جو شان آ. مؤمن ڏسندو آ ته الله جي نور سان ڏسندو آ پر مؤمن جي مرشد مؤمن جي سردار جو ڇا شان هوندو. بيشڪ بيشڪ بيشڪ. هي ته دستگير جي غلامن جو شان آ ته پنهنجي غلامن کي ڏسي سگهن ٿا. سرڪار جو فرمان آ پر. پر يقينن اڄ محبوب سبحاني قطب رباني حضرت عبدالقادر جيلاني اڄ پنهنجي غلامن کي بغداد مان اڄ راڻي پور وارن کي سچن غلامن کي ڏسي به رهيو آهي ته انهن جا سڏڙا ٻڌي به رهيو آهي. دستگير. نعرہ تکبیر۔